دا ذہن خراب ءِ بندغ آتا، دا وجہ غان کہ اوفتا ذہن آ دا پیغام رسینگانے کہ نبی ننے آنبار انسان اس۔ دا عقیدہ اسے گمراہی نا، دا عقیدہ اسے تباہی نا۔ نبی ننے آنبار افک، نبی کائنات نا مالک ءِ، نبی امت نا خواجہ ءِ۔ اللہ اوڑکن ہمو گڑاتے حلال کرینے کہ ایلو تیکن حرام ءُ۔ اللہ اکبر۔ نبی ننے آنبار افک، نبی بے مثال ءِ۔ نن اہل سنت انت پانہ؟ ننے مخلوق پائک دا نبی بشر منپسہ، نبی نور پارہ، نبی چنا، نبی نور چنا متوکا، نور برام کتوکا۔ نن پانہ نما ذہن خراب ءِ، نما نوٹس ٹی صحیح پیغام رسینگتنے۔ نن اہل سنت نبی بشر ہم پانہ، بے مثال۔ انت پانہ تا؟ بشر پانہ تا، بے مثال۔ نور پانہ تا ہم بے مثال۔ نہ جبرائیل و میکائیل کوننگا نوراک اوڑتون مٹ مریرہ۔ خواجہ نا بشریت ہم اعلیٰ ءِ، بے مثال ءِ، نورانیت اعلیٰ ءِ، بے مثال ءِ۔ اونا شان ہندا ڈول ٹی کہ نن ہنی اودے تینے آنبار سمجھن۔ نن دا انسان نا کچرا ان، ننا جسم نا نظر پیش تما پلیت ءِ، پیشاب پیش تما پلیت ءِ، بلغم پیش تما مکروہ ءِ۔ لیکن نی کنا محبوب نا اصحاب تا عقیدہ ہرنا کہ نبی نا وخت نا اصحاب آک نبی انت سمجھارہ۔ خیال ءِ کنتو کس۔ اسہ ہیت اس نے بنفیو نی حیران مریسہ۔ بابا، چنا و باوہ نا دوستی سے بھلو۔ وخت چنا نا بائی انسان بک ہلیک مون اٹی تہ۔ چنا نا اگر گج اس باٹی تے بس باوہ خراب سمجھپک تہ، کلیک تہ چنا ءِ۔ ارے غزیفہ نا محبت اسے، اگہ دا تینا زیاتی ءِ دیر ءِ کنیرہ، اس خراب مفک۔ اسٹ ایلو نا گج ءِ باٹی کریر، اس تہ خراب مفک۔ اللہ اوفتے محبت تسنے۔ اسہ گڑاس ارے ہندنو کہ اوڑے محبت آک کٹرہ خلاص مریرہ۔ خیال نما کنتون اردو کیو براہوئی کیو؟ اگہ پہہ مفیرے براہوئی اردو کیو نم کہ۔ گج ئنا کننگ محبت ٹی بریک، زیاتی نا کننگ باقی نا محبت ٹی بریک، تف ئنا اوزیک نا کیدنگ دا زندگی ٹی خننگک۔ اسہ گڑاس ارے کہ اودے زندگی ٹی نی خنپیسہ اونا محبت ءِ۔ بامس ءِ کس تینا صفا کرے، دا بامس نا دیر ءِ کس خسا، دادے نئے زئیفہ ارغ نا ءِ پسند کیک، نئے ارغ زئیفہ نا پسند کیک، نئے باوہ چنا نا پسند کیک، نئے چنا باوہ نا پسند کیک۔ دا ہندن مکروہ گڑاسے کہ داڑے کس نا محبت کاریم کپک یا کیک۔ ہیت کبو نا۔ منہ ونہ نی پگہ تینا چنا نا ہندا بامس نا دیر ءِ کن۔ یا تینا ابا نا، یا تینا ارائی نا، ای نے انعام ایتو۔ مفک۔ مگر نے بخاری شریف حدیث نشان ایتوا۔ کنا محبوب تینا مبارک انگا بامس ءِ نزلہ نا دیر ءِ خسانے، اصحاب آک دوٹی ہرفینو تا، تینا مون اٹی کریم آنبار خوشکانو تا۔ ارے دانا مثال، دا محبت نا مثال کس نشان تننگ کیک ننے؟ ہراڑے کہ ایلو محبت آک کٹی، دا نبی نا محبت اوکان پد شروع مریک۔ اصحاب آک نبی دن بے مثال سمجھارہ، بے عیب سمجھارہ تا۔ ننے آنبار پاتنو تے، ننے آنبار انسان اسے۔ حالانکہ خواجہ اوفتے نیام آ تولوک اسکہ، نن 1400 سال آن پد توسنن خواجہ نا زی آ ہیت کینہ، خنتنن تہ گنوکی کینہ۔ دا ہیت آتے ہمو کروسر کہ اوفتے تولوک اسرہ۔ خنارہ تہ کنیک ارغے، خنارہ تہ تنگان کائک، خنارہ تہ پچ بینک، خنارہ تہ چنا و نواسہ پیدا کرینے۔ میں بعد دا تبصرہ، دا ہیت آتے او کروسر، لیکن او پارہ ننے دانا زی آ ہیت کننگ نا گنجائش اف، دا خاطران کہ نبی نا ہر گڑا بے عیب و بے مثال ءِ۔ نن داڑے تینا جلسہ غاتیٹی نعت خواننہ۔ بھاز بندغ آک ننا دا نعت آتے خوش کپسہ۔ لیکن تینا عالم آتے کہ نعت خوارہ، تینا عالم آتے نازیفرہ۔ میڈیا ٹی نی ہُرس نی حیران مریسہ۔ ہندا عالم آک ننا نبی نا نعت خوش کپسہ، او تینا عالم آتے کہ ہندنو ہیت نعت بنفرہ کہ نا عقل حیران مریک، نی اینو اسکا تینا عالم آتے کہ دن پاتنس۔ لیکن ننا نعت آتے ٹی دنو ہچو نعت اس نی خنپیسہ، نعت خوان اسے نا یا شاعر اسے نا یا کلام جوڑ کروک اسے نا کہ او پائے نبی ہر عیب آن پاک، دنو لفظ خنپیسہ ننا نعت خوان آتا نعت آتے ٹی۔ لیکن ہرا بندغ کہ کنا محبوب نا وخت ٹی توسنے، خواجہ نا مون آ نعت خوانانے، اونا نعت ٹی موجود ءِ دا گڑا کہ نبی ہر عیب آن پاک۔ گڑا نبی او جوان چائسر، نن جوان چانہ۔ خواجہ نا مون آ توسنو۔ نعت خوانک عربی ٹی۔ خلقت مبرأ من كل عيب۔ خلقت مبرأ من كل عيب۔ یا رسول اللہ، نی ہر عیب آن پاک۔ دادے احمد رضا خان تینا نعت ٹی پاروس، اودے پاریرہ مشرک۔ دا نعت جامی صاحب پاروس، اودے ضرور پاریرہ دا مشرک اس۔ دا نعت اگر پین نعت خوان اس پاروس، او مسکین معاف کتوسا، مگر داڑے ہر کس نا با بند ءِ۔ انتئے کہ دا نعت ہمو شخص خواننگ ٹی ءِ کہ صحابی رسول نا پن تا حسان خواجہ نا مون آ توسنے۔ انت پائک تہ پائک، خلقت مبرأ من كل عيب۔ اے محبوب، نے اللہ پیدا کرے، نی ہر عیب آن پاک اس۔ نن ہم ہندا عقیدہ تخنہ کہ نبی ہر عیب آن، ولدا پا نبی ہر عیب آن پاک۔ نن انسان آک عیب آن پر ان۔ ننا عیب آک حساب مفسہ۔ ننا جسم ٹی پرزہ پرزہ ننا کل عیب ءُ۔ لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم پاتو ہمو نعت خوانے کہ بابا نی دن پاپہ کنے، ای بندہ سے اٹ اللہ نا، کنے ٹی داخس کنے بھلن صفت کپک، خدا ناراض مریک، بے عیب خدا ءِ، نی کنے پاسہ بے عیب۔ خواجہ اودے ٹوکتو، منع کتو تا، خواجہ خوش مس، اودے انعام اس تس۔ کنے بے عیب پاسہ، دا نبی خوش کرے۔ خوش کپروس تہ خواجہ اودے ڈانٹاکہ، اودے ہکل تسکہ، آئندہ کہ دن پاپیس۔ لیکن نہ، نبی خوش مس، ہندا نعت ءِ اونا پسند کرے۔ خواجہ فرمائفے، داڑے برک، دا کنا ممبر نا زی آ توس نعت خوان۔ زندگی ٹی رسول اللہ نا ممبر آ کس تولتنے، ہمو نعت خوان توسنے۔ انتئے کہ نبی اونا نعت ءِ پسند کرے۔ خلقت مبرأ من كل عيب۔ نن سنیک ہم ہندا پانہ کہ نبی بے عیب ءِ۔ بشر پاسہ تا، مثلکم پاپہ تا۔ قل انما انا بشر مثلکم، نن پانہ مثلکم پاپہ تا۔ پہ نبی تینٹ پارینے، نن پانہ او مسکین تینٹ نا پاننگ پین ءِ، اللہ نا پاننگ پین ءِ۔ اگر بندغ تینا با اٹ پائک، سردار اس داڑے بش مریک، اسٹیج ءِ، پائے ای تینا قوم ئنا نوکر اٹ۔ اونا با آن برا ایتک تفک دا ہیت۔ برا ایتک۔ او تینے شیف توننگ ٹی۔ ای قوم ئنا نوکر اٹ، خادم اٹ۔ کس پاپک تہ کہ خدا ناخواستہ سردار غلط پارے۔ اوڑکن دا جند ئنا با آن دا ہیت پیش تمک، اوڑکن عزت ءِ۔ لیکن اگر پاگل او قوم اس بش مرے، پبلک نا اسہ بندغ اس، سردار صاحب نی کول پرہ پاتویس، ای نما نوکر اٹ، تو نوکر نا کاریم دادے، ہرف داکا بیلے، دا ریڑی آن او کنکہ مش ڈو۔ دادے گدو بندر راہی کیرہ تہ۔ پائے دانا کاٹم خراب ءِ۔ پائے سردار تینٹ پارے نوکر اٹ، ارے بابا، اونا پاننگ برا ایتک، نا پاننگ برا تفک۔ اونا پاننگ عزت ءِ، نا پاننگ بے عزتی ءِ۔ عرض کنا بن۔ اللہ پارے تہ بشر مثلکم، مگر اللہ پاتنے تہ، نبی پارے نی پا۔ انتئے عقل مند گڑا سمجھرہ کہ نبی تینے تواضع آن پائک، تینے شیف تورک، ننے آنبار افک۔ ننا عقیدہ ہم ہندادے کہ خواجہ تینے مثلکم پارینے، تینا شیف توننگ نا وجہ غان، لیکن ننے آنبار مثل افک، او ننے آن اعلیٰ ترے، ہر گڑا غان اللہ اودے عیب آتیان پاک کرینے انسانی ءِ۔ دا خاطر نا خدمت عرض کیوہ کہ محبوب خدا صلی اللہ علیہ وسلم نا دا قرآن مجید کہ نا نیام ٹی داڑے ارے، دانا طرف آ خیال کبو، دانا گوری مبو۔ دا قرآن رسول اللہ نا یادگار ءِ، دا قرآن رسول اللہ نا خوشبو ءِ، دا قرآن رسول اللہ نا ہندن سمجھنی کہ یاد تازہ کرو کہ ہر وخت قرآن خوانسہ نبی نا یاد تازہ مریک۔ دا خاطر نا خدمت عرض کیو کہ ننا رسول ءِ نن پانہ تا بشر، لیکن بے مثال، بے عیب بشر پانہ تا۔ نور پانہ تا ہم جبرائیل و میکائیل کونو نور اس افک۔ جناب رسول اللہ نا نور جبرائیل و میکائیل دا ملک آتا نور آتیان اعلیٰ ترین و نور اسے۔ بلکہ اے وخت آئے کہ ننا نبی نا نور اللہ پیدا کرینے، خواجہ فرمافے، "اول ما خلق اللہ نوری"، تمام کائنات آن مست اللہ کنا نور پیدا کرینے۔ رسول اللہ نا نور کل کائنات آن مست۔ نہ جنت پیدا ءِ، نہ دوزخ پیدا ءِ، نہ آسمان پیدا ءِ، نہ دے پیدا ءِ، نہ توبے پیدا ءِ، نہ آدم پیدا ءِ، نہ اولاد آدم پیدا ءِ، نہ جبریل پیدا مسنے، نہ میکائیل پیدا مسنے۔ رسول اللہ نا نور کل آن مست اللہ نا بارگاہ ٹی مہمان ءِ۔ دا خاطران جناب رسول اللہ ءِ تینا مثال پاپیرے، نبی پاک ننا مہربانی آن بس ننا نیام اٹی توس ہنداڑے نن تو ہمسایہ مس۔ خیال ءِ کنتون کیس۔ ننا نبی معراج ننکا جنت ٹی پیہا چرینگا۔ خواجہ جنت چرینگا، چرینگتو۔ کل جنت ءِ ہُرا۔ حضرت عمر پارے، نا بنگلہ ءِ خناٹ، خرن بنگلہ اس اسکہ بھاز زیباؤ۔ اس کنا کشا کہ پیہہ ہُرے اوتا، ولدا ہُراٹ نی ناراض مروس۔ نا بنگلہ ءِ خناٹ، بھاز خوبصورت بنگلہ اس نا۔ پاریٹ پیہہ ہُرے اوتا، ولدا ہُرا نی جلالی اس، ناراض مروس۔ پارے، نے کہ قربان مرے باوہ لمہ، نے کہ دن ناراض مسکہ، ہُراسہ تو کنا جنت برکت مسکہ نا قدم آتے اٹ۔ نبی جنت ءِ خنا، جنتی تے کل ءِ خنا، جنت نا ماحول ءِ کل ءِ خنا۔ اگہ نبی پاروس ای ہنپرہ، دے کشاکہ دا۔ اینو اس کموڑے مروس۔ لیکن نبی مہربان مس پارے، ای تینا امتی تے نیام آ تولوا۔ دا قبر نا ڈیزائن نبی نن کہ جوڑ کرے، دا اونا احسان مس، مہربانی مس۔ قبر نا حساب ٹی قبر اسے، کنا حساب ٹی قبر اسے، مخلوق پائے مش مسنے ہنانے، لیکن نبی فرمافے نا، القبر روضۃ من ریاض الجنۃ، مومن آتا قبر جنت نا باغ اس مریک۔ ننا خاطر نبی بس زمین آ، ننا خاطر نبی قبر نا پہنگ ءِ تینکہ پسند کرے۔ اگر او پاروس جنت ای پیش تمپرہ، جنت نا مالک اس۔ قیامت نا دے جنت دے بشخک، ہندا نبی بشخک۔ قاسم جنت رسول اللہ۔ او جنت کلفے۔ دا مخلوق پائے بس ای نے